الرحمن الرحيم. السلام عليكم. ما شاء الله جي تول تاكس ادھر سٹریٹ فوڈ او جی ادھر ما شاء الله مچھلی تے مرغی پے ملنی جی سجی. السلام علیکم. کیا حال ہے جی؟ ما شاء الله مچھلی ہے جی مچھلی نہیں سجی ہے جی او جی چکن سجی تے فش سجی مچھلی نہیں سجی تے کس طرح جی مچھلی جڑی ہونی ہے مچھلی کلو لگانا 900 روپے نا 900 نا او ما شاء الله اور مرغی مرغی 11 كيا لي بابو؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام. کی لائے نے؟ سوپ دے انڈے. دس نا کہتا سوپ ہے. وا جی. اے کتنا نا ایک پیالا ہے؟ انڈے 130 سادہ 100 روپے. انڈے 130. کیا حال ہے اج دا؟ بہت چنگا حال ہے. ماشاءاللہ. میری بدلی چال ہے. ہلا. پکوڑا سموسا تے جریدی بہت کھری آلا ہے ماشاءاللہ کباب بھی چلے گا کباب او جیو ٹپڑی کباب او تیری خیر دی کون بنا سی بہار کا بچہ آلا او تیری خیر کمیا ودا کے دنے ہر مال ہے مٹا سا لونا کوڑا الوا کٹوا ہر چیز ہے عبد الرزاق کوٹلی چاہ تھا سب تو زبردست چائے بھی دستیاب ملے گی او جی تے رول تے ماشا ہاں رول دی خیر ہوئے تے پھلاں دے پیر ہوئے او تیری خیر جی تے کھاؤن سموسے دے نال جیو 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 زبردست سستا ہویا کہ مہنگا ہے کیا حال ہے جی ٹھیک ہو کی بات کہنے ہو او جی تے کوئی اجے لے تے سستا ہونا ہے نا 100 روپے کلو اجے لے تے کم سستا ہونا ہے او ماشاءاللہ 150 روپے کلو بھرے او جی بھرے مٹر 150 تے عربی عربی 80 روپے کلو او تیری خیر تے ٹینڈا او جیو 150 کلو دے نالی میٹھا مرون سونا 1.5 کلو سونا 1.5 کلو او جیو دے نال اس پاسے کیلے دے پروٹ اجے لے سستا ہونا ہے شامی نہ ڈیم ہونا ہے دے مال سستا اے نٹوپا بنگی نہ غیبا تے ادھر جی ماشاءاللہ زبردست پیزا گرین چلی پیزا تے ماشاءاللہ زبردست تے سستا ہے ادھر پیزا ملنا کھرا جو بڑی رش بنی ہونی ہے ہر ویلے مال کتو چکر لایا نے اج ذرا ساری کبھی جی بن گئی تے اپ ذرا بنایا مگر ذرا کچھ جل کھانا چھانا کھا کے رہنا تے پیزا کو اچھا بنا نے بہت تیری خیر جو او جوانا کیا حال ہے اوئے اج کے تور بیٹھے ہیں بھائی جا کو دانش کی شیدا کھانے اچھا اچھا پیزا کھانے ہو آج خرچے پہ کرنا ہے ہاں آج سبزی او ماشاءاللہ آج خرچے پہ کرنا ہے جو ہلا او چنگا جی بارے نہ تو آج مطلب بل دے سے ہاں او تیری خیر کیا حال ہے جوانو ٹھیک ہو کیا حال ہے جی ماشاءاللہ خدمت پہ کرنے ہو جی کرنے پہ واہ جی واہ تے کٹ تو کٹ جے پتہ بندے نے دل کرے جے پیزا کھانا ہے تے کٹ تو کٹ کتنا نہ ہونا سب تو کٹ ریٹ جی افرے جی کہ تسا دوس مال تے ایک چھوٹی بوتل مل سی 950 روپے اچھا یہ آفر لگی ہے ماشاءاللہ دوس مال پیزے نے ایک ریگولر ڈرنک نہیں اچھا 950 روپے تسا مل سی اچھا اے 950 بڑا کتنا ہونا فل سائز 1500 روپے نہ جی 1500 نا فل سائز جی اچھا یہ گیا جی میں نہ کہ کیا حال ہے ٹھیک ہو جی ٹھیک ہے تے کی کہتے ہیں کوئی سنگر برگر بھی ہے اڑے سنگر برگر ہاں او ماشاءاللہ یہ کتنے نا جی 250 روپے 250 ماشاءاللہ جی بہت زبردست ہے جی چلی پیزا ادھر بہترین ہے السلام علیکم
کیا حال ہے ٹھیک ہو بابو ٹھیک ٹھاک ہو کی پیزا کدھر ہے ہاں جی پیزا کرنے پے جی 100 روپے ہونے ہیں الا الا ماشاءاللہ خوش رہتے آباد رہو نٹو پہ والے جیو